جاني نه تون ۽ مان ملي سگهنداسين، نه وري زمانو پاڻ کي ملڻ ڏيندو. هن زماني جو شايد اهو قانون آهي ته وڇڙيلن کي وڇڙيل ئي رهڻ ڏنو وڃي. يا شايد قسمت کي اهو منظور ناهي يا شايد تنهنجي ۽ منهنجي محبت ۾ ڪا ڪمي آهي جو پاڻ اڃا نه ملي سگهيا آهيون. تنهنجي محبت ۾ اچي مان سمجهان ٿو ته مان محبت جي انتها تائين پهچي ويو آهيان پر شايد اهو غلط آهي. محبت جي انتها تائين اڃا ڪوئي به نه پهچي سگهيو آهي. وقت سان گڏوگڏ محبت وڌندي آهي. زندگي ۾ تنهنجي ڪمي محسوس ڪري سمجهان ٿو ته منهنجي توسان محبت آهي. ائين شايد ناهي پر جيڪڏهن ائين ئي ناهي ته ڪو ٻيو تنهنجو نالو وٺندو آهي يا جيڪڏهن ڪير تنهنجي ڪنهن محفل ۾ ذڪر هلندو آهي يا ڪچهري ۾ تنهنجي ڳالهه هلندي آهي ته مان ڇو ٿيندو آهيان؟ مان سڪون ڇو محسوس ڪندو آهيان؟ تنهنجي نالي وٺڻ سان منهنجي اندر ۾ تنهنجي ملڻ لاء طوفان ڇو اڀرندا آهن؟ شايد اها ئي محبت آهي هن جهان ۾ ٻيا به ڪروڙين ماڻهو آهن. زندگي ۾ اهڙا به ماڻهو جن سان آئون تقريبن وقت گذاريندو آهيان پر انهن سان ملڻ جي لاء ائين ئي تانگهه محسوس ناهي ٿيندي. صرف تنهنجي ڇو؟ جڏهن تون مون سان زندگي ۾ پنج منٽ به ملاقات ناهي ڪئي. آئون توکان سواء پاڻ کي اڌورو سمجهندو آهيان. زماني جي بندشن توسان مون کي محبت اظهار ناهي ڪرڻ ڏنو. شايد نه ڪرڻ ڏي. محبت.